کیچے دمگ مند آپریشن یاما اشت مردم بیران لاش DHQ تربتا منتقل کنگ بوتگا لیویس بنشونے گوشگیں کہ لاش DHQ تربتا سر کنگ بوتگا کی چچا مزید تفصیلات دے گے وسط ہمارا جوائن کو تو بیورو چیف ماجد سمد ہے. جی ماجد سمد. جی بانو کہ ضلع کیچے دمگ مندے کوئی دمگا زیا چھے کہ آپریشن بنا بوتا او دا آپریشن سوابا چھے او پدا مرچی کے اطلاع رسیتا کہ او دا چھے اشت لاش دس کپتا او اشتی مردم پلال ناشناسان تو اے گوشک بوگائنت کے سیکورٹی فورسز ہیں او دا چھے اے لاشانا زورتا ادا مکیٹ کوارٹرا سر کوتا شناختے وستا او پدا اشانا لیویز فورس اوالا کنک بوگائن تو او لیویز ہم شتا مود لاشانی رندا او تنیوتی انگتا لاش دا ٹیچنگ اسپیتال انگتا سرنیا ہو شانی شناختے کوشش بوگائن بلے تنیوتی شانی چوشیں حال نیستیں کہ چونے مردمن تو کجے نندو کا او البتہ چونکہ اطلاع رسیتا کہ جی بیگے ٹیمبا کے او دا سرچ آپریشن بلے شکی مرچی ہمیشہ کی شانی لاش دس کپتا ہو بلے تنی ودی کاسی حال میں میں کوشش کریں کہ دیمترے بلیٹن دوبارہ میں رابطہ بیورو چیف گما بیوی تاکہ آپ مزید چیزاں کلیئر اور کنفرم بکنتی